Hi everyone, in this session we are going to learn about the create an object with function. The pishna tutorial mo yaad girfti direct create an object aho. Da mane ye yaad migri create an object with function aho. Brezu much kar ni aho. Enir kes tamo inal comments mo aho / streak. Streak enir an comment. Strict slash پس داخلش میدیم خو اینی رنگا حال ما یک فنکشن جوانی خو ول فنکشن نامش میلم هاوس اینی رنگا خو حالی کستا استمام ول مو چکار نی بریزو کستا مو نمانی فنکشن کستا اگر چیزا پروپرٹی سیٹ کرنی بایل دیس لوکیشن منی خو this location aho bare object aho this location is equal mumid in New York any rang aho bas in mir kes ta copy num char var paste num inji kes ta mumid in gray blue bas ir kes ta jaisi kes ta color munum color ho bazir ke istemal jay shumunum age ir ke istar jay story munum story ho in ranga ho ali age midum ma 1997 in ranga ho بس کستا اسٹوری شمیدم سنگل اسٹوری اینی رنگا سیف انو میرا انا لی سیف شد آلی کستا مو فنکشن آن کستا کال مقصد چی رنگا کال میتا نی منیزی بریزو چیور نم ویریبل ویریبل اوبجیکٹ ہاؤس نام ازر میلیم ان میر کوپی منو مخون اوبجیکٹ ہاؤس بس ایکوال نیو हाउस नामी फंक्शन हमें दें जी हो एनी रंग है इर सेफ नहीं नाली हो बस केस ता इर प्रिंट आउट नहीं डॉक्यूमेंट डॉट ऑब्जेक्ट डॉट लोकेशन अ प्रिंट आउट नहीं हो इस मने हाउस एनीर कैसा प्रिंट आउट नहीं बस ऑब्जेक्ट डॉट कलर प्रॉपर्टीज एंड जी कलर केस ता डिस्प्ले में नहीं हो इंजी प्रिंट आउट नहीं बस एज केस ता ऑब्जेक्ट डॉट हाउस एज बस एनी एज के स्टार डिस्प्ले नहीं बस ऑब्जेक्ट डॉट स्टोरी बस एनी सिंगल स्टोरी एनी के स्टार डिस्प्ले में नहीं हो हाल वक्त ये कि मैं इनाल के इंटरनेट एक्सप्लोरर वास करूं इनाल दी लोकेशन ऑफ हाउस इज न्यूयॉर्क कलर ऑफ हाउस इज ब्लू एज ऑफ हाउस इज 1997 स्टोरी ऑफ हाउस इज सिंगल स्टोरी एन रंग हो حالی کس تمو اگر میں خواهی که منی فنکشن پیرامیتر سم استعمال کنی بحیز پیرامیتر استعمال کنی ارمو چی رنگ میں تنی انا لیوز برے لوکیشن کس تا لو سی بس کوما بس برے کلر کس تا سی او ایل کوما بس برے ایچ کس تا ای جی کوما بس برے سٹوری ایس ٹی آر خو اینی رنگا بس اس جائی ازی کس تا لوکیشن بات کس تا نیو یورک مو نمیشتا چیزا کدے بڑا خالی اس جائی زو ایلو سی می دی اس جائی بلو کس تا سی او ایل می دی خو سی او ایل یعنی رنگا سی او ایل بس اس جائی چیزا کس تا ای جی می دی ای جی بس اس جائی سٹوری ایس ٹی آر ایس ٹی آر یعنی رنگا خو اینا لیر مو سیف نی بس منی ازی وقتی مو اوبجیکٹ کینج دادے خو اوبجیکٹ نیم او سی اوبجیکٹ نیم انڈرسکور ہاؤس ایر کیستا نیو بس کیستا ہاؤس بس درون ازی بریسیس کیستا مو پیرامیٹر کیستا ویلیو اسائن نی ویلیو ازیو کی اسائن منی اینا لما می دیم ڈبل کوٹیشن مارک خو اول نیش استا مو چی می دی خو نیو یورک اینی رنگا خو بس کوما آپریٹر بس کستا ڈبل کوٹیشن مارک خو بس کستا انج موچی منی کلر شمیدی خو گرین
بس كيستا كوما بس كيستا انجي ميدين كوما كده دي ان نيوميريك استا نيوميريك دايركت ده ميتني 1990 بس كيستا چکانی ڈبل کوٹیشن مارک بس آخر نیش چی ہے سنگل سٹوری سنگل سٹوری یعنی رنگا خو سنگل سٹوری انہا لیر مو سیف نی حال کیستا اینی لوک الو سی کیستا ویلیو شی درہ اینی را نیو یورک بس سی او ایل کیستا کلر کیستا پروپرٹیز کلر سی او ایل کیستا اینی ویلیو درہ گرین فامی دی بس کیس تا ایج کیس تا ایجی اینی ویلیو ادھر آخو 1990 بس ایس ٹی آر کیس تا اینی ویلیو ادھر سنگل سٹوری آخو ایز ا پیرامیٹر آخو انج مو استعمال کردی ال او سی سی او ایل ای جی ایس ٹی آر اینی خو ایر وقت سیف کردی انال یا مورن کار میدہ ہم تک پیشنا دفعہ کار دادا انال دیدی Location of house is New York. Color of house is green. Age of house is 1990. Story of house is single story. Family. Al manezi as tamo yad girifti ki create an object with function. Ho. Baza peshna da fa mo yad girifti create direct create an object. Ho. Da manesh mo properties set kadi location, color, age and story. Bas da duimna kis tamo yad girifti create an object with function. Ho. بس مو اول کیس تا فنکشن ہے سیمپل جور کر دیا خو دس ڈاٹ لوکیشن از اکول نیو یارک بس دس ڈاٹ کلر از اکول گرین دس ڈاٹ کل ایج از اکول 1990 بس دس ڈاٹ ایج اسٹوری از اکول سنگل اسٹوری ہے خو اینی رنگ خو جور کر دی بس کیس تا بس دویم دفعہ کیس تا اور پرنٹ آؤٹ کر دی بس دویم دفعہ کیس تا مو پیرامیٹر استعمال کر دی ایل او سی سی او ایل اے جی ایس آر ٹی امی رنگا کے جور کا جی بس کستا پیرامیٹر کستا ویلیو پاس کا جی بس کستا پرنٹ آؤٹ کا جی رائٹ ڈاکومنٹ کستا لوکیشن اے کلر کت ایج کت سٹوری رکھو پرنٹ آؤٹ کا جی خو ای دمنی ازی کستا مو حال یاد گرفتی مقصد کستا اوبجیکٹ دو ٹائپس مقصد ڈائریکٹ کریٹ این اوبجیکٹ دیا کریٹ این اوبجیکٹ ویت فنکشن رکھو انشاءاللہ یہ دا فردر دا منی جاوی سکرپٹ کیستا مو کیستا ایر استعمال کرنی استے اخو مقصد کیستا دا فیوچر ہم استعمال کرنی بس کیستا انشاءاللہ دا فیوچر کیستا ایر مقصد خوب صحیح ایکسپلین مشا اخو دا شمو خو والی ٹیٹوریل ای ٹیٹوریل امین چی اختتام مشا انشاءاللہ دا نیکس ٹیٹوریل جاوی سکرپٹ بات ملاقات نی انتل دن بائی فرم آف دا حافظ